أما عسرت 4 زيغان زيغنتن زبلو أمرات كابت انتي أتحيزهم وكوان تنبرو مس ممسرات هاجر منغستات قنونات كوينم زيغنت مسرتاوي رواحي نناي مسلن قبؤن حتو هزبتات كاب منغستاتهم كوينو تاني حلو بحجيرو هزبتات مس هاجروم زرلوهم زمدنا أب زيغنت نرخبو زيغنت ناي حنت هاجر زرلو سب أخول مسلات ناي حقي بوليتيكان محبراوي تأقاتات النالو زيغنتاوي قبؤو نخمالق كأي حتت نأبنت مس كالوت زيغاتات هاجرو بحقن مكبارن نخنبر أب عالمنا كلتا زوترات زخونو ناي زيغنت مسرح اللو أب ستولد كالو عدي زيغات خون اتي كالاي دما حتو زيغنت أغريبكا مس اترعموي مالت naturalization انبقار نلومي حتو زيغان زيغنتن كم عيو هزبي أب حبرة سبنا كابين بخمين معبيلو إلنا قل حتوتاتن أو لحتاتاتن ناباهم نبلو زيغنت بمنطر مادي مالت زمدناتات سب مس هاجرو ويون هاجرنا مس انردو أب هزبنا كمني ود عدي قوال عدي دق عدي زبل أسايما مركز بمقبار كنتنتنو يكال كمتي سبخيدان بعلتي بيتي بعل بيتي تباهيلوم زكبابرو نمكبارهم كأ بتي أب مونغو إزغن حزبن كيدان بمتأتتاو زوحسوو أب قداي زمدنا سبن هاجرنان كأ زيغنت إلنا نتواعيو بعل هاجر ويدك هاجر إلنا نسميو بعيني موحس كيدان متماتو أقداسي كوين نرخبو كابزي نقلنا زيغنت هاجرنا كيدانا ودو ويس نايتكابو اتعدلو وي اتوهاويو إلنا كنحتتكال كاب هاجرنا وزي إلناون أب إيروبان أمريكان انتس دنجيت أملنا ويس بستفلالي مخنيات قطعتات هاجروم سلزم مالعنان نعبيتو من عبيتنان بمرداء زوهابنا ناي زيغنت مسهلات اللو أبتي قدم ناي ولدنا زمن عدتات نعقمي أدام زبصحو أقباز تقيسا مريت بمهاب ديو بوفرا بيت بمسرح ديو نبتحي ملوء سب أخيلو بمبال من إسي وينؤس إلوم باف كي تبابرو أب حبرة السب يأتيوم آتو إلوم يسميون يرم إزي أنبابرا حبرة السبنا كأ أساتافن كيداناون كوينن رخبو إزي دما أبوانين عدي كم حلافنتاويان زساتفو دق عدي فتر إزي مس زيغنت زبل أمر مس النتات رومبار أبزي حجي أوان زيغاتات كاب حقرومن حزبومن كرخبو زقبوهم كبرتن مسلن يرخبو اللودو إلنا كنحتت نقدت أب هاجرنا أرداد أزيغنت نايتكابو كاب زخون حيال أوان أهلي فلو كم زيغا قبوكا نختركب بزعباتي كيدان زيبلو أقلقلوت كلتا خامي إتدو تعسادو تحتت حزبنا بزي زينبور أقباب كاب زغسل حيار غيرلو بزدو كحلف اللي ديوز بحال حجي قل سبات انتس كاب زي مرداء انتس نحماق علامة ترقم زيغنت كاب مسلن قبوئن قوسيوم مستي مننت زبل أمر حواويسوم نقال كعدلون نكالو دما كناتورون سمع لنا أراتي زقرمسي أب عد سدت تمشاخينو من تمساسيلو من مسل زيغنت كم زروخبو زنقيوم بحساب يخون بمحبراو قرطي زيك أدوام ود عدوم مسل ولدنوتو محديقوم مننتن زيغنتن كعدلو يرأي لو أرقلي أمسي بسم فتحي يقبروهم هلاوم كيس دم من عاي ترفن اتي أمونغو قدمن لومين نريو زلنا أردادا زيغنت زولو فللين بار ولدنا ولدوم سلزغونكا يمسلو خان قبوكا يقبرو مسلكا ون يمالو الكا من بارومي مسل كنبل انكالونا اتا لؤلاوي تسب اتي لؤلاوي سب أب هاجرو انتا يمسل كما يتمثل كمتي عدي نزاخلو قوبزن قرزون بركي أو تيا تمثلهم إذا نايلومي هاجرنا تمثلنا دو الله إلنا مسلنا حتت اتملسي أيفالوني بانصارو ناب سلام نرخبولو زمسلنا بوتا حتىلنا كنتف تقصبنا الله مبال
ካብ ሓቂ ዝረሓቐ ኮይኑ ኣይስማዕና ነዚ ምስቁል ወይ ፓራዶክስ ኩነታት ሃገርና ክንሓስብ እንከሎና ዘመን እትብል ዜማ ነፍሲ ሄር ድምፃዊ የማነ ገብረ ሚካኤል ወይ ባርያ ኣብ ኣእምሮና ይመጽእ ምንም እንኳ ሓው የማነ ነታ ደርፊ ከዚማ እንከሎ ነቲ ካብ ሃገርካ ተሰዲድካ እትነብሮ ህይወት ስደት ተመልክት እንተነበረት ካብቲ እዋናት ሒዙ መሰል ዜጋታት ዘየኽበረ እዋን ከምኡ ኢሉ ከም ዘሎ ንርዳእ የማነ ባርያ ኣብ ዜምኡ ዘመን ተቐይርካኒ ስደተኛ ኮይነ ብስክፍታ ዝነብር ክሳደ ያድኒነ ሓሳብ ልቡ ዘይፍጽም ሰነፍ መስተማሰሊ እናተጎድአ ዝነብር ኣሰኪምካን ቁስሊ መሬት ከም ዘይናቱ ኣትሪሩ ዘይረግጽ ርእይቶ ዘይብሉ ኣይመርጽ ኣይምረጽ ስደተኛ ጌርካኒ ኣይመርጽ ኣይምረጽ እዚ እንክትሰምዕ ርእስኻ ተድንን ልብኻ እውን ይስበር ኣብ ገዛ ዓድኻ መሬት ኣትሪርካ ዘይርገጸሉ ግዜ ከም ዘይተወድአ እውን ትዝክር እዚ ኣብ ገዛ ሃገርካ እትነብሮ ናይ ዓመጽ ናብራ ምስቲ ቀጥታዊ ትርጉም ናይ ዜጋ ዝብል ቃል ምምስሳሉ እውን ከየደንጽወና ኣይተረፈን ዜጋ ዝብል ቃል ኣብ መዝገበ ቃላት ግዕዝ ብምስኪን ጽግዕተኛ ተገዛኢ ነዳይ ዝብል ትርጉም ተገሊጹ ንረኽቦ እዚስ ስነ ሓሳብ ዜግነት ካብ ስነ ሓሳብ በዓል ዓዲ በዓልቲ ዓዲ ወዲ ዓዲ ጓል ዓዲ ፈሊኻ ንምርድኡ ዝተቐመጠ ቃልዶ ይኸውን ኢልና እውን ነስተንትን ኣብ መወዳእታ እዚ ጽሑፍና ኣብዚ 21 ክፍለ ዘመን ህዝብና ምስ ሃገሩ እንታይ ዓይነት ዝምድና ይሃልዎ መሰል ዜጋታት ብኸመይ ይንገስ ዝብሉ ኣገደስቲ ሕቶታት ከነልዕል ንፈቱ ኣነባብራን ኣረዳድኣን ዜግነት ኪዳናዊ ዝኾነሉ መሰልን ግቡኡን ደቂ ዓዲ ዝንጽረሉ ሓደን ዝዕብለለሉ ሓደን ዝጥቀጠሉ ዘይኮነ ንኹሉ ዘሳትፍን መማሞቒ ሕብረተሰብ ዝኾነሉን ንምግባሩ እዋኑ ዝጠልቦ ግዴታ ነፍሲ ወከፍና ኮይኑ ይራየና ዝኸበርኩም ሰማዕቲ ምስ መደብ ቁርስቡን ጠብላሕታዊ ንባባት ኢኹም ዘለኹም ብዛዕባ ዜጋ ዝብል ጠብላሕታዊ ጽሑፍ ክትከታተሉ ጸኒሕኹም ኣብዚ ክትሰምዕዎ ጸናሕኩም ኣርእስቲ ኣዳለውቲ መደብ ዝገበርናዮ ወግዒ ወይ ዕላል ብጠለብ ናይ ዩቱብ ተኸታተልትና ከም ካልኣይ ክፋል ንበይኑ ጌርና ኣቕሪብና ኣለና በቲ ኣብ መንጎና ዝነበረ ዝርርብ ነዞም ዝስዕቡ ነጥብታት ብሕፅር ዝበለ ክንትንክፎም ፈቲና ኣለና ንሳቶም ድማ ኣብ ቀጥታዊ ትርጉም ግዴታታት ዜጋ ወይ መሰል ዜጋ ታሪኽና ማዕባብላን ስነ ልቦና ዜግነት ዝብል ኣስፊና ክንሪኦ መደብ ኣውፂና ኣለና ኣብቲ ኩዕታ ውሉዳዊ ወይ ዝምድና ሰብ ምስ ሃገሩ ጓል ዓዲ ወዲ ዓዲ ዝብል ኣርእስታት ዋንነት ዘስምዕ በዓል ዓዲ ወዲ ዓዲ ስፊና ክንራዘበሉ ፈቲና ከም ሕቶ መልክዕ ትርጉም ዜጋ ኣብ መዝገብ ቃላት ግዕዝ ብመንጽር ዜማ ሓዊ የማነ ገብረ ሚካኤል ባርያ እውን ክንራዘበሉ ፈቲና ዜግነት ሃገርና ኪዳናዊ ድዩ ወይስ ትካቦ ወይ እውን ትዕደሎ ኢልና ክንሓትት ንኽእል ኣብዚ 21 ክፍለ ዘመን ህዝብና ምስ ሃገሩ እንታይ ዓይነት ዝምድና ኣለዎ ዝብሉ ሕቶታት ካልእ ጦብላሕታ ምስ ሰበኺዳን በዓል ቤት ወይ በዓልቲ ቤት ተባሂሎም እንጥቀመሎም ቃላት ከነጻጽሮ ፈቲና ኣለና ከምኡውን በዓል ሃገር በዓልቲ ዓዲ ክርስቶስ በዓል ዓዲ እገለ ዝብል ነጥብታት ክንርኢ ፈቲና ኣለና ካልእ ኣብ ዝሓለፉ ወለዶታት ንዝኣኸለ ሰብ ናብ ሕብረተሰብ ንኽኣቱ ኣቶ ኢሎም ይሰምይዎ ከም ዝነበሩ ብስፍሕ ዝበለ ከምኡውን ትሕዝቶታት መሰል ንብል ከለና ዝተልእላዊ ሰብ እንታይ ይመስል ዝብል ንርኢና ኣለና ኣብ መወዳእታ ብጽልዋ ድማ ብጽልዋ ማኣዲ ተሳታፍነትን ዕንጋሎትን ስኒትን ዝሰፈኖ ዜግነት ካልእ ብዓይኒ ሕዌት ወይ ፍትሓውነት ወይ ድማ ኪዳናዊ ሰነት እዚ ማለት ድማ ቅዋም ብዝብል ነጥብታት ክንሪኦ ፈቲና ኣለና ዝኸበርኩም ሰማዕቲ ቀዳማይ ክፋል መደብና ኣብዚ ይዛዝም ንኻልኣይ ክፋል መደብና ክትከታተሉ ይዕድመኩም ሰብሽሉ ሰሰናዩ ረኽገለ